عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد، وهو الدرس السادس. وهو خاص بدروس الاستماع، أي تقوية مهارة الاستماع. وهو تكملة للدرس الخامس، حيث ذكرنا في الدرس الخامس لي نواج ولا بلوي، والآن سنذكر لوراج العاصفة. On ne dit pas il fait orageux. On ne dit pas il fait orageux, mais en attendant l'orage, on dit, on ne dit pas. لا نقول، نحن لا نقول il fait orageux، أي إنه يوم عاصف، أي مليء بالعواصف. لكن en attendant l'orage، عندما ننتظر العاصفة نقول c'est orageux، أو le temps est orageux، أو le temps est à l'orage. أقرأ ببطء لكي تستفيدوا أكثر ولكي تتعلموا كيفية النطق. أنا أقرأ ببطء الكلمات والجمل. قلنا en attendant l'orage، عندما ننتظر العاصفة نقول on dit c'est orageux، le temps est orageux، le temps est à l'orage. إذن لا يمكننا أن نقول il fait orageux، بل نقول c'est orageux. أعيدوا معي: c'est orageux، le temps est orageux، أو le temps est à l'orage. وهذا الدرس تكملة للدرس السابق، وهو الدرس الخامس. تكلمنا على لي نواج السحاب، ولا بلوي الأمطار. ماذا يمكن أن نقول في حالة الأمطار؟ إذا مشاهدينا الكرام، من أراد مشاهدة الفيديوهات السابقة فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو، أي رابط القواعد أو الحوار أو النطق أو التمارين موجودة في خانة الوصف أو في خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز، اسم القناة هو لا لونغ فرونسيز، موجود أسفل الفيديو على الجهة اليسرى لتشاهدوا جميع الفيديوهات. وسأكمل الدرس. ولكن quand، وعندما l'orage a éclaté، et quand، تعني quand تعني عندما، l'orage أي العاصفة، a éclaté أي تنطلق العاصفة. عندما تنطلق العاصفة نقول nous avons de l'orage، أو il y a de l'orage، أو il y a un bel orage، أو un gros orage. إذن et quand l'orage a éclaté، أي عندما تأتي العاصفة، نقول nous avons de l'orage، أو نقول il y a de l'orage، nous avons de l'orage، لدينا عاصفة. il y a de l'orage، هناك عاصفة. أو il y a un bel orage، هناك عاصفة جميلة. أو un gros orage، أو عاصفة كبيرة. إذن هذا ما يمكن أن يقال في حالة كانت هناك عاصفة. وفي حالة نحن في انتظار العاصفة en attendant l'orage، on dit c'est orageux، أي إنها العاصفة، أو le temps est orageux، أي الطقس
يدل على العاصفة أو le temps est à l'orage العاصفة قادمة أو الجو سيصبح عاصفا. الآن سأمر إلى le vent أي الريح. le vent الريح. On ne dit pas il fait venteux, et rarement c'est venteux. On ne dit pas نحن لا نقول ne pas هي أداة نفي تعني لا أو ليس أو لم. On ne dit pas نحن لا نقول il fait venteux هي غلط هذه الجملة أي لا نقول أيضا et rarement c'est venteux يعني نادرا ما نقول venteux لا يمكن أن نقول venteux أيضا c'est venteux. سنقول mais on dit il y a du vent mais on dit il y a du vent, il y a beaucoup de vent mais on dit لكن نحن نقول مثلا il y a du vent أي هناك رياح il y a beaucoup de vent هناك الكثير من الرياح il y a un peu de vent il y a un peu de vent هناك القليل من الرياح il y a un peu de vent. Nous avons du vent أي لدينا رياح. beaucoup de vent مثلا nous avons beaucoup de vent لدينا الكثير من الرياح أو nous avons un peu de vent لدينا القليل من الرياح. nous avons un peu de vent لدينا القليل من الرياح. nous avons beaucoup de vent لدينا الكثير من الرياح. ولكن إذا قلنا il y a du vent أو il y a un peu de vent هناك رياح. il y a du vent هناك رياح il y a un peu de vent هناك قليل من الرياح. إذن سأعيد الدرس السابق الخامس والدرس السادس. نقول le nuage نقول c'est nuageux c'est très nuageux aujourd'hui. بالنسبة للا pluie نقول il pleut أو nous avons de la pluie. il pleut أو nous avons de la pluie. هنا les nuages أو هي السحاب c'est nuageux أي هناك سحاب في السماء. c'est nuageux aujourd'hui أي هناك سحاب اليوم. يمكن أيضا أن نقول nous avons un temps très couvert aujourd'hui أي هناك جو مغطى بالسحب مثلا اليوم. c'est légèrement couvert aujourd'hui أي مغطى بشكل خفيف اليوم بالسحب أو مغمور بالسحب. la pluie on ne dit pas c'est pluvieux نقول il pleut أو nous avons de la pluie أو يمكن أن نقول nous avons un temps très pluvieux أو c'est une journée pluvieuse أي pluvieuse للمؤنث و pluvieux للمذكر. أو يمكن أن نقول il va pleuvoir أو le temps est à la pluie. وفي حالة l'orage on ne dit pas il fait orageux mais en attendant l'orage au cas في حالة انتظار l'orage العاصفة هناك حالتان mais en attendant l'orage في حالة انتظار العاصفة et quand l'orage a éclaté. إذن نقول في حالة انتظار l'orage نقول c'est orageux le temps est orageux le temps est à l'orage يعني نقول العاصفة قادمة أو الجو عاصف وما إلى غير ذلك. ولكن quand l'orage a éclaté يعني عندما تبدأ العاصفة نقول nous avons de l'orage il y a de l'orage أو il y a un bel orage أو un gros orage. le vent
في حالة le vent نقول il y a du vent أو نقول il y a beaucoup de vent أو il y a un peu de vent. ولكن يمكن أن نقول أيضا nous avons du vent أو nous avons beaucoup de vent أو nous avons un peu de vent. إذا مشاهدينا الكرام نحن نتعلم ما يمكن أن نقوله عندما نريد أن نتكلم مع شخص آخر. وشكرا لكم مشاهدينا الكرام على تعليقاتكم البناءة والرائعة، وأطلب منكم المشاركة بالضغط على بارتاجي أو شارك، وشاركوا الفيديو عبر الفيسبوك أو تويتر أو الواتساب لتعم الفائدة للجميع، لأن العديد في التعليقات يطلبون مني أن أضع الفيديوهات عبر الفيسبوك أو تويتر والواتساب، وأنتم أرجوكم قوموا بهذا عني وبلغوا هذا الفيديو عني بالضغط على مشاركة أو بارتاجي وهي أسفل الفيديو مباشرة. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم.